ندیم صاحب جی جسوالہ والے، تساں انہاں کی تقریباً میرے خیال ہے ہر مہینے وچ 15 دیہاڑے ضرور تکنے ہوسو۔ ہر کبڈی وچ اور ہر جیڑیاں کافی سارے ایونٹ ہونے، اس نے اناؤنسر ہونے۔ ایہہ کبڈی جیڑی ہونی ہے بھی خاص کری تے دارے علی، اس حوالے نال انہاں کول پچھساں کہ لوکاں نا رسپانس کیا ہوسی۔ انشاءاللہ جی، جیڑا اج نا کبڈی میچ آ، بڑا ہی خوبصورت میچ ہوسی، جس نے وچ بڑے بڑے نامور پلیئر، ساریاں، ایک ٹیم اسنی بھی، دوئی ماسٹر محمد تاج صاحب، انہاں نیاں بڑیاں محنتاں ہیاں، بڑے چنگے چنگے پلیئر ہیں۔ اسے دارے علی کبڈی تو طارق منکرائے والا، اسے علاقے نے رہنے والا، اسے گراؤنڈ وچ کبڈی شروع کیتی سی تو پاکستان کلر ہویا۔ اج یو کے وچ انٹرنیشنل ریفری بھی آ، اور اج نا جیڑا میچ آ، انتہائی اہم میچ ہے اور بڑا زبردست میچ ہوسی۔ ماشاءاللہ جی، بہت شکریہ جی۔ اور مہمان ٹیم گراؤنڈ وچ آ گئی جی، اور کفایت اللہ اج نی ٹیم نا کپتان ہے جی، عمران بھولا، اعجاز، خرم امین بٹ اور شفقت اور دیگر کھلاڑی ہیں۔ اے جیڑا خوبصورت کبڈی میچ انعقاد پذیر ہے جی، اے ساڑے علاقہ پٹھوار نی تعلیمی شخصیت ماسٹر محمد حسین نے استاد محترم جناب ماسٹر ضیاء الاسلام صاحب، انہاں نی یاد وچ اے پروگرام منعقد ہے جی۔ اج نے پروگرام نے چیف آرگنائزر جنہاں کہ بڑی محنت کیتی، او ہے جی راجہ محمد حسین آف دریالہ سیگن، اور انہاں نے نال علاقے پٹھوار نی سماجی اور سیاسی شخصیت جناب چوہدری محمد الیاس صاحب، وہ بھی موجود ہے جی۔ انہاں بڑی محنت کیتی جی اور ایک خوبصورت پروگرام منعقد کرنے چ انہاں نا بڑا اہم کردار ہے۔ انہاں نے نال شیراز شیرا بھی موجود ہے جی، اور انہاں نے نال عمران مانی اور دیگر دریالہ سیگن اور اہلیان موڑا پٹیاں، انہاں نا بھرپور تعاون ہے جی اس کبڈی میچ واسطے۔ اور میں مشکور و ممنون ہاں انہاں دوستاں نا کہ جنہاں لوکاں واسطے، لوکاں دی تفریح واسطے اے پروگرام منعقد کیتا جی۔ اور انشاءاللہ بڑا ہی مزیدار پروگرام ہوسی، انتہائی خوبصورت کانٹے دار مقابلہ ہوسی۔ شیراز۔ یار، اس پاسوں بندے پچھے بیٹھے، ادھروں اگے چڑھے، انہیں پچھے کرنا۔ ہاں جی۔ ہاں، السلام، ٹھیک ہو پتر؟ السلام، ٹھیک ہو بس؟ فتح خان، سنا۔ ٹھیک ہو جی؟ شیراز شیرا۔ کافی کھاریاں تو آئے ہو؟ فیصل ماسٹر جی، گزارش کرساں کہ عاطف آتی بیول جی، تساں انہاں نی تپیاں آلی کبڈی تکی اور اج دارے آلی کبڈی بھی تکسو انہاں نی۔ اس حوالے نال کہ دارے وچ تے تپیاں آلی بڑا فرق ہے، اے کیا آخنے پے جی؟ جی، بہت زبردست گیم ہے جی، انشاءاللہ تساں مزہ آسی۔ پاکستان لیول نے پلیئر آئے ساڑی ٹیم وچ اج، تے ادھروں منڈی بہاول۔ بہت چنگا شغل ہوسی۔ لمبی کبڈی وچ چپیڑاں ہونیاں، اس وچ چپیڑاں کوئی نہیں۔ عوام بہت پسند کرسی۔ انشاءاللہ۔ بہت بہت۔ میچ شروع ہونے تو پہلے حسین جی بھی دسے۔ شاہد غیاث بھٹی جی، ویلکم جی۔ راجہ انیس جاوید کوٹی لڑکے کھیڈسن، تساں مکی کھلاڑیاں تعارف کرا۔ جمیل، چوہدری جمیل پھر سے تسی جی اس کی بہن نہ۔ اور کانٹے دار زبردست کبڈی میچ جڑا منعقد کیتا جا رہا، اے راجہ محمد حسین، جڑا کہ سابق ڈسٹرکٹ چیمپئن ہے، دریالہ سیگن جی، انہاں نی نگرانی وچ موجود ہے جی۔ اور اے جڑا میچ ہے، انہاں نے استاد محترم مرحوم ساڑے علاقہ پٹھوار نی تعلیمی شخصیت ماسٹر ضیاء الاسلام نی یاد وچ موجود ہے۔ او اج ساڑے وچ موجود نہیں، لیکن انہاں نی یاداں ہمیشہ یاد رہسن۔ میں تساں سارے اگے گزارش کرساں، 1 منٹ نی خاموشی، 1 منٹ نی خاموشی۔ دوستو، اساں بھی چلا جانا، ساڑا دوست ساڑے وچ موجود نہیں، چلا جانا۔ لہذا سورۃ فاتحہ، سورۃ اخلاص پڑھ کے میرے اس دوست کی روح واسطے بخشش کرو۔ علی رضا کھارے ٹیم نا کھلاڑی کوڈی کر رہا اور جپھے تے آخری۔ ہتھ نہیں لگا۔ کوشش جاری تھی، ٹائم ضائع کر رہے ہیں لیکن ہتھ لگا جی۔ قدیر تریالے سائیکل والے نے ہتھ لگا جی، قدیر تریالہ سائیکل جی۔ اور قدیر، مقابلے کرا دیا جی۔ شاہ کوٹی نس گیا جی۔ امیر جٹ کوٹی کا ہے، کھاڑیاں کلب نی طرفوں جی۔ امیر جٹ خوبصورت، خوبصورت جوان ہے جی۔ مقابلہ جاری ہے جی۔ بڑی، بڑی گاڑی۔ اعجاز جنڈ جا رہا جی۔ اعجاز۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ دو لائناں پوائنٹ جی۔ منان دریالہ سائیکل نی طرفوں کوڈی کر رہا جی۔ پنڈی ڈسٹرکٹ نی نمائندگی کر رہی پٹھوار دریالہ سائیکل نی۔ کوڈی دا ہے جی منان جی۔ پیرس گروپ تو دل محمد علی نا بہت شکریہ جی، بہت مہربانی، انہاں کی خوش آمدید، بھرپور تعاون اس کبڈی میچ واسطے جی۔ چاولا پیٹ سینٹر کو انہاں کی بھرپور تعاون جی۔ آیا مانی ہوئے، آیا مانی ہوئے، دریالے والا لوہا کر جڑے گئے۔ آیا مانی دریالے والا۔ شاہ چوہدری نی طرف محمد حسین نے۔ اتھے صبر کوڈی والا جی، دریالہ سائیکل نی طرف۔ اور اچھا۔ تو صبر کوڈی والا جی، دریالہ سائیکل نی طرف۔ آئے ہائے ہائے۔ پوائنٹ جی۔ پوائنٹ جوان ہے جی، کھاڑیاں کلب نے کوڈی کر رہا، تساں نے سامنے نام اشرف صاحب کو چلے گئے جی۔ اے سامنے دادی کرا رہے جی، سامنے۔ بڑے خوبصورت کھلاڑی نے دسا جی۔ ہتھ لگا جی، اعجاز بٹ نہیں، نہیں لگا۔ اعجاز جانڈی والا جی، آئے اعجاز جانڈی والا، انجوائے کرنا چاہتا۔ آہا، نہیں ہتھ لگا جی، کوشش جاری ہے جی، لیکن پوائنٹ جی، ٹائم ہو گیا، پوائنٹ۔ جعفری زندہ باد، دریالہ سائیکل زندہ باد، دریالہ سائیکل والے کیا بات ہے جی، وہ گاڑی کوئی کھڑے پہ۔ تھوڑے پیچھے ہو جاؤ۔ آئے شیریا آئے۔ پٹھوار نا نامور صاحب محمد شیراز، چوہدری شیرا۔ کبڈی کھیلا جی دریالہ، کھاڑیاں کلب نے کھلاڑی۔ اعجاز بٹ، دادی بڑی دادی ہے جی۔ آئے، آئے، آئے۔ اگر کبڈی پسند ہے تو محمد حسین لیاس نے نانیاں بھرپور تالیاں جی۔ کیا بات ہے جی۔ سردار عطا اسلام کھاڑیاں والے شاہ صاحب کو گئے جی۔ کبڈی کر رہے جی کھاڑیاں ٹیم نا سائی جی۔ اور جفے دے۔ اے، ناس گیا جوان۔ کبڈی کر گیا جی۔ جی، جی۔ منان کبڈی کر رہا جی۔ شاہد غیاث بھٹی جی، ساڑے استاد محترم نے، صاحبزادے جی، انہاں نے طرفوں بہترین کھلاڑی کی موبائل دتا جاسی۔ زندہ باد، اتنی دعا جی، بڑا ہی تعاون کیتا نا، محمد حسین صاحب، انہاں نے استاد اور اعجاز بٹ کرنی کھڑا جی، بڑا ڈاڈا جھاکا اعجاز بٹ نا، بہت ڈاڈا ہتھ ہے۔ اوہ، ٹر گیا، ٹر گیا۔ لال لنگوٹے تے جی، دریالہ سائیکل نی ٹیم نی طرفوں کوڈی کر رہے جی تصور، کوڈی کرنا پیا، دریالہ کوڈی ٹرا ہے۔ پوائنٹ تصور نا۔ آج تصور چو شاہد شوکر نی طرفوں 100 روپیہ جی تصور واسطے اوپر وصول کرو۔ تصور ساڑا مہمان کھلاڑی ہے جی، تصور۔ آیا۔ آیا، کبھی آئے۔ اور جیا پتر آئے۔ شاباش، شاباش، شاباش۔ انیس جاوید، انیس جاوید۔ آیا، کبھی نام وصول کر دی۔ صاحبزادہ عطا اسلام نی طرفوں جی۔ بنگیال والے نی طرفوں جی 100 روپے دی جوان واسطے پہنچائی۔ انیس جاوید جی، بڑی کھلاڑیاں نی حوصلہ افزائی کرنا۔ ماسٹر اسحاق صاحب نے لائنیاں تالیاں 100 روپیہ دیاں۔ اللہ کمائی تو جی۔ ہائے، ہائے، ہائے۔ نہ واپڈا، نہ پولیس، نہ۔ آ شیرا ہے، شیرا، شیرا، 100 روپیہ۔ آ انیس جاوید نی طرفوں شیرا، شیرے واسطے آؤ جی، انعام وصول کرو۔ آیا، آیا، بٹ آئے۔ اعجاز بٹ، غلط پڑھیا دوستا، غلط پڑھیا۔ آ عطاء الاسلام نی طرفوں جی۔ شیراز پتر، شاباش، شاباش۔ ہاں جی۔ تصور کوڈی کر رہے جی، تصور۔ آ تصور جی۔ آ تصور۔ زندہ باد جی۔ بڑا ڈر۔ آئے ہائے۔ کھلاڑیاں نوں تھوڑے موقع دے دو جی، پھر پھر کھلاڑی جی۔ تاکہ آئے، آئے ہائے۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ آئے، آئے۔ ادو جی۔ چل رام سائیڈ۔ 14 اگست۔ ٹھیک ہے، دسے۔ ملک انصر صاحب جی، شہزاد صاحب اور چوہدری توقیر حسن صاحب تھوڑی دیر بعد آنا۔ نہ یار، ہن نام یہ ساڑے کول لسٹ کوئی نہیں، لیکن ڈاڈا، ڈاڈا جی۔ ثاقب شاہ۔ سیداں نا خیال رکھیا جی۔ باجی، سیداں نا خیال رکھو، پیار نال ٹاسو۔ تفضل بہترین ہے۔ ہائے، ہائے، ہائے۔ بے اتفاقی نہ کرو، بے اتفاقی۔ اے زبانی یاد رہسی جی، ثاقب شاہ۔ منان کوڈی کا ہے جی؟ منان۔ جی، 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 جی۔ اچھا، اچھا، وقار۔ وقار۔ اتھا کہڑے چلے جانے ہوتے؟ آیا محمد حسین، الیاس امپائر ہے جی۔ ایک پاسے الیاس، چوہدری الیاس، دوسرے پاسے ماسٹر گل نواز۔ اے، ٹر گیا جوان۔ مہمان، ارے، ایک منٹ، ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ چاولا پینٹ والی تے خوبصورت تالیاں اسٹیج تے پہنچ گئے۔ ہاں، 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 اچھا بولو۔ چاولا پینٹ صاحب، اللہ سے نا، انہاں نے رکھیو سر، رکھیو سر۔ چاولا پینٹ صاحب، ایک منٹ واسطے جی۔ شہزاد صاحب اللہ چڑھا۔ او سارے مہمان ہیں جی۔ میں انتظامیہ کو گزارش کرساں کہ مہماناں ریسیو کرو۔ بھرپور تالیاں جی، مہماناں نال ہیں جی۔ زندہ باد ہو جی، اپنے قیمتی سیاسی سماجی شخصیت ہے ساڑے علاقے۔ لیکن میدان وچ موجود رہنے، ہر میدان وچ زینت ہونے جی۔ مطلب کہ نہ جی، نہ میکی سیاست نال دلچسپی ہے، نہ میکی کوئی پہنچ نہ۔ میں آنا کو انصر صاحب، تے چوہدری توقیر حسن تے شہزاد صاحب، چلو والے جی۔ ویلکم جی ملک انصر صاحب، ویلکم جی، ویلکم۔ ملک شہزاد، ماشاءاللہ جی۔ ویلکم جی، ویلکم جی، زندہ باد۔ شہزاد صاحب جی، دیگر انہاں نے نال مہمان جی اسٹیج تے موجود جی۔ آ وقاص وکی ہے۔ اے کپتان ہے جی اج نا۔ وقاص بڑا خوبصورت جوان ہے جی۔ اے آیا۔ کوڈی ثاقب بجلی جی، لیکن کوڈی وقاص وکی۔ چوہدری توقیر حسن صاحب، اس آواز واسطے 500 روپے دی بہت مہربانی۔ جی، جی۔ اچھا، چلو، ٹھیک، ٹھیک۔ او، سوری جی۔ ثاقب۔ کیا کر رہے ہیں؟ کیا کر، اعلان کیتا کہ ملک انصر صاحب، چوہدری توقیر حسن صاحب، انہاں شہزاد، چلو، انہاں نا اعلان ہے جی کہ ساڑی سیاست نال کوئی دلچسپی نہیں ساڑی۔ نہ سیاست ہے، نہ کھڑتا جی۔ اساں نوجواناں نے حوصلہ افزائی واسطے ہر میدان وچ موجود ہو۔ امین جٹ جی، امین جٹ کوڈی کر رہا، کھاریاں نی طرفوں، اور جپھے تے تکو کس کی ہاتھ کرنا۔ آیا کبیر ہے، آیا کبیر ہے، آیا کبیر ہے۔ نہیں کوئی۔ آ بھائی، یہ جوان نکلیا، امین جٹ آؤ، جٹ آؤ، جٹ آؤ۔ چوہدری توقیر انہاں طرفوں، مالک انہاں طرفوں انعام وصول۔ آیا شیراز، شیراز۔ شیراز، شیراز۔ آ شیراز، آ شیراز۔ راجہ فیصل موڑا جنگیالہ نے طرفوں 500 روپیہ شیرے واسطے۔ اور جی شیرا جی نام وصول کرو اپنا۔ تالیاں جی جوان واسطے، علاقے نا پٹھوار نا جوان ہے۔ زندہ باد۔ ماسٹر ضیاء صاحب نے صاحبزادے ہیں۔ وصول کرو۔ 10,000 روپیہ انتظامیہ نے مالی معاونت دی۔ میں اور انہاں نے چھوٹے بھائی شاہد غیاث بھٹی انہاں موبائل بہترین کھلاڑی واسطے بھیجے جی۔ اسٹیج تے موجود ہے۔ اسٹیج تے موجود ہے۔ آ گئے جی وقاص وکی۔ وقاص وکی، اج نی ٹیم نا کپتان جی، اعجاز بٹ ہتھ لگایا، اعجاز بٹ، اور للہ پھر اعجاز۔ آ جی وکی جی آؤ۔ ملک طرفوں جی 100 روپیہ جی۔ ثاقب بجلی۔ ثاقب بجلی کبڈی کر رہا جی۔ ملک عابد نے طرفوں جی 100 روپیہ جی۔ آ ثاقب جی، ثاقب جی نیاں انگلیاں ڈیمیج ہوئیاں، لیکن میچ کبڈی پوائنٹ حاصل کیتا جی۔ ثاقب بجلی آؤ جی، ثاقب بجلی چوہدری توقیر افضل ہوراں نے طرفوں 100 روپیہ جی، اور ملک عابد ہوراں نے طرفوں 100 روپیہ۔ تے انیس جاوید ہوراں نے طرفوں 100 روپیہ۔ یو کے ہوراں نے طرفوں 500 روپیہ، چوہدری توقیر ہوراں نے طرفوں 100 روپیہ، چوہدری راجہ انیس جاوید انہاں نے طرفوں 100 روپیہ، ملک انصر صاحب کی طرفوں 100 روپیہ جی۔ تے ساڑی طرفوں دعا تے نال تالیاں جی۔ شاباش۔ ٹھیک، ٹھیک۔ او۔ میں ایک باری پھر راجہ محمد حسین کی طرفوں اور چوہدری الیاس کی طرفوں، چوہدری توقیر اسلم صاحب، ملک انصر صاحب، پیرس شادی ہال کلر سیداں، انہاں نا، ملک آبد نا، ملک عامر نا، راجہ انیس جاوید نا، اور شہزاد آف چلو انہاں نا، شاہد غیاث بھٹی، ساجد غیاث بھٹی، دیگر مہماناں نا انتہائی دلی مشکور ہاں کہ جڑے اپنے قیمتی لمحات چھوڑ کے ساڑے میدان وچ آئے، ساڑی سٹیج کی زینت بخشے۔ اے وقاص وکی بڑا چنگا، ساڑا چیک کرو جی۔ اے ٹرافی سٹیج تے موجود ہے جی۔ 16-24 جی، 16 پوائنٹ انعام آنے کو منظور ہے۔ ہیلو جی، ہیلو، ہیلو، ہیلو۔ ڈڈیالہ سائیکل والے طرفوں۔ آ ٹر گیا، سب ٹر گیا کبڈی۔ اے پاکستان صاحب نے۔ اوئے، آ جوان، تصور کبڈی، کیا کبڈی ٹر گیا، تصور اور انعام۔ انیس جاوید نے طرفوں 100 روپیہ جی۔ آئے زندہ باد جی۔ آئے۔ ملک انصر ہوراں نے طرفوں جی اعلان ہے کہ ہر کھلاڑی کی آج چوہدری عظیم صاحب جی، ساڑے پروگرام میں چیف گیسٹ جی، پاکستان تحریک انصاف نی مرکزی قیادت، ادھر مارو نا، اس کو ادھر مارو۔ جانی پہچانی شخصیت، ایک منٹ میچ روکو۔ علاقہ پٹھوار نی سیاسی سماجی شخصیت، سارے کاروبار بند کر کے ملک عابد صاحب اور چوہدری توقیر اسلم صاحب، اے اپنے کاروبار چھوڑ کے جناب ساڑی سٹیج نی زینت بنے جی۔ ان چوہدری جاوید کونسلر بھی موجود ہے۔ اچھا، اچھا، اچھا۔ پورا چھپے بولے کو نہیں، آواز بولسی نہ، نہ تاں چلسی۔ چوہدری جاوید کونسلر یو سی آ گئے جی۔ ویلکم جی چوہدری صاحب۔ غفور کیانی صاحب جی، بسم اللہ جی۔ تالیاں جی چوہدری عظیم صاحب نے لانیاں جی۔ غفور کیانی صاحب جی، سابق ناظم تحصیل گجر خان۔ ویلکم جی، ویلکم۔ نمبردار فیض صاحب بھی آ گئے۔ آئے، آئے، آئے۔ نمبردار فیض صاحب جی۔ آ جی نمبردار فیض۔ مقامی بندے سیٹاں چھوڑ دیو جی۔ مقامی بندے سیٹاں چھوڑو جی، تاکہ مہماناں کی موقع دتا جائے۔ بہت جی، مہماناں کی سیٹاں دیو جی، ٹائم تھوڑا جی شروع کرو۔ چوہدری عظیم صاحب جی، میں پہلے بھی اعلان کری چکیا ہاں کہ فرشتہ صفت انسان ہے جی، ہر میدان، ہاں جی، شاہ کبڈی کر رہے ہیں جی۔ ہاں، ہاں، ہاں۔ اے، ٹر گیا۔ صابر پچھے چلے گئے، موقع ملی گیا۔ چوہدری عزیز صاحب جی، ساڑے علاقہ پٹھوار نی سیاسی سماجی شخصیت۔ 27، 17 ملک عابد صاحب بلانے پے جی۔ اور یہ اشرف صاحب، ملک عابد صاحب کی بلو جی۔ منان کوئی کر رہا جی، کوئی کہہ نہیں، کوئی منان۔ ہاں، ہاں، ہاں۔ پتھر۔ اے لڑکے کی پتھر لگا جی، کوئی اگر کسے فرسٹ ایڈ کسے کو لایا تے اے نہیں کرو جی۔ اور نہ جی، کیا نہیں کرو جی۔ شیراز، شیراز۔ آئے شیراز، اے بھٹیاں نا جوان ہے، لیکن پٹھوار نا شہزادہ ہے جی۔ شیراز، شیرا۔ ہاں، ہاں۔ آ جی، آ جی، چوہدری بھٹیاں مڑے نا۔ چوہدری الیاس نا، اے قریبی عزیز ہے جی۔ تے بہت، بہت ڈاڈھا سائیں ہے جی، علاقہ پٹھوار۔ چوہدری جاوید پاکستان، اے کونسلر نے، انہاں نی طرفوں جی 100 روپے جی، شیراز شیرے واسطے پہنچے جی۔ عطاء الاسلام نی طرفوں جی 100 روپیہ شیراز شیرے واسطے۔ طارق دریالے والے نی طرفوں جی شیراز شیرے واسطے انعام پہنچا جی۔ ملک ارسلان نی طرفوں وصول کرو جی۔ فتح پٹھان جی بارے برا۔ سمجھ نہیں آئی۔ اے راجہ جاوید، اے چوہدری جاوید، کونسلر یو سی چنگا پیا، انہاں نی طرفوں اس آواز واسطے 500 روپیہ جی، بہت مہربانی، بہت شکریہ جی۔ محمد حسین جی پیارا سا گانا، انہاں نے فرمائش کری، انہاں نے دعوت پر چوہدری عظیم صاحب، عظیم صاحب، دعا کرنا کہ اللہ تعالیٰ انہاں کی جڑے انہاں نے مقاصد اللہ انہاں کی کامیاب کرے جی، تاکہ علاقے کی خدمت کرنا چاہیں۔ انہاں تحصیل ناظم ہونے نے ناطے نال جڑے تحصیل شرقی گجر خان دیاں جڑیاں سڑکاں نا جال بچھایا سی جی، او وی چوہدری عظیم اور چوہدری جاوید کوثر ہوراں نی مرہون منت ہے۔ انہاں دی محنت نال اے موٹر وے بنیا سی، لیکن اس کھنڈرات دی شکل اختیار کر۔ ہن ساڑی سٹیج موجود ہے جی، انہاں انتظامیہ واسطے 10,000 روپے دتا جی۔ فتح پٹھان جی بارے پر ٹیبل والا۔ انہاں نا شکریہ ادا کرنا۔ راجہ انیس جاوید بھرپور کھلاڑیاں نی انتظامیہ نی حوصلہ افزائی کرنے جی۔ انہاں نے محمد حسین کی 5000 روپے دی آرڈر لائے جی۔ اور یہ دوستو جی مہربانی کرسو انیس جاوید جی، کیونکہ کھلاڑیاں کی حساب کتاب کرنا سا۔ ساجد بھٹی ہوراں نی طرفوں دوواں ریفریاں واسطے 500 500 روپیہ جی محمد حسین کول پہنچ گیا جی۔ جڑا جس جوان پوائنٹ ملا جی، آؤ جی ملک عابد صاحب اور ملک انصر صاحب کو وقاص۔ چاولا پینٹ سروس نا بھرپور تعاون جی، خوبصورت ٹرافیاں سٹیج تے موجود، مہمان ساڑی سٹیج تے موجود ہے جی۔ ملک انصر صاحب اور ملک افضال صاحب نا بہت شکریہ جی، انہاں اس آواز واسطے 500 500 روپیہ بھیجا جی، بہت شکریہ جی، بہت مہربانی۔ ملک انصر صاحب۔ شیراز شیر واسطے آپ وصول کرو جی۔ اچھا، فتح پٹھان آؤ جی، فتح پٹھان جی، چوہدری جاوید ہوراں نی طرفوں 100 روپیہ وصول کرو۔ 100 راجے انیس جاوید نی طرفوں جی۔ جی، تو اپنا انعام وصول کرو۔ عاطف عاطی آف پیبل، ملک انصر صاحب، پیرس شادی ہال، انہاں نی طرفوں جی، وکی نس گیا جی۔ اے لگ گیا جی۔ زبردست، بہت زبردست۔ پیرس گروپ، ٹوک دل محمد والے نا بھرپور تعاون ہے جی اس کبڈی میچ واسطے جی۔ محمد حسین فریادہ صاحب نا شکریہ ادا کرنا جی۔ کبڈی نے میدان کی سجانے میں بہت مہربانی۔ مہربانی۔ ملک انصر صاحب، ملک احمد صاحب، غیاث، ساجد غیاث بھٹی، شاہد غیاث بھٹی، شیرا کوئی کرے۔ شیرا نس گیا تھوڑی۔ شیرا کوئی ٹر گیا جی۔ طارق کیبل نیٹ مارکیٹ نی طرفوں جی 100 روپیہ جی۔ عطاء اللہ صاحب نی طرفوں 100 روپیہ جی۔ انیس جاوید۔ ماسٹر محمد اسحاق صاحب نی طرفوں جی۔ اللہ کمائی نا۔ سوا نوٹ جی۔ سکہ راج۔ چوہدری جاوید نی طرفوں جی۔ پٹھوار.کام والے نا بہت شکریہ جی۔ اور انہاں آکھیا جی کہ تساں کل راتی 8 بجے پٹھوار.کام پر میچ تک سکنے ہو جی۔ تے میں ایک بار پھر سارے مہماناں نا، راشد بٹ سعودی عرب، انہاں نی طرفوں میری حوصلہ افزائی جی، بہت مہربانی، بہت شکریہ جی۔ چوہدری حسن اختر نی طرفوں 500 روپے جی، جیڑی ٹیم ون کرسی، اس نے واسطے 500 روپیہ میں۔ ملک اظہر صاحب نی طرفوں۔ جی۔ کسی؟ راشد بٹ نی طرفوں جی، تصور صاحب 500 روپیہ وصول کرو جی۔ ملک انصر صاحب نے اور چوہدری عظیم صاحب جی انتظامیہ نے مالی معاملات، لیکن انہاں آکھیا جی مہربانی کرو اس کی شو نہیں کرنا۔ اور ملک غیاث، شاہد غیاث بھٹی نی طرفوں جی 10,000 روپیہ جی، شہزاد چاولہ انہاں نی طرفوں 10,000 روپیہ جی، شہزاد چلو والے اور چاولہ پینٹ سروس نا بھرپور تعاون جی، اور ساجد عمران بھٹی، ممتاز بٹ، مسعود بھٹی، ختم ہونے والی ہے۔ 14 اگست، انشاءاللہ العزیز، 14 اگست، بوقت 5 بجے، مقام چوک حبیب، کبڈی نا بہت دلچسپ مقابلہ، جڑا کہ راجہ شعیب اور راجہ قدیر مرالی والے اور راجہ اخلاق عفت بٹ، تھوڑا پگو سعودہ، انہاں نے درمیان کانٹے دار مقابلہ ہوسی۔ دلچسپ دعوت دتی جانی۔ اور راجہ یعقوب ہوراں نی طرفوں سپیشل دعوت ہے، انہاں کی ماڑی طرفوں سارے کی دعوت ہے۔ کوئی اتھے اے نہیں کہ فلانا تھوڑا سجن نہیں، فلانا دشمن ہے۔ اے صاحب پیچھے ہٹو، وہ پچھے پر چلے۔ صاحب پیچھے، صاحب پیچھے۔ پوائنٹ جی، 27 پوائنٹ، 43 پوائنٹ۔ اچھا، یار، بار بار اعلان کرنے، آپ کون کرنے؟ منان، آپ ہی اپنا انعام وصول کر۔ چوہدری جاوید صاحب، انہاں نی طرفوں 2000 روپیہ جی، انتظامیہ نی مالی معاملہ جی۔ میں ایک بار پھر ملک انصر صاحب، چوہدری عظیم، شاہد یار، سعید بٹ، انہاں نی طرفوں 5000، عالمگیر سعودیہ انہاں نی طرفوں۔ آیا صبر ہے۔ اے اللہ میدان سجے رہن، تساں لوکاں نا تعاون جاری رہیا، انشاءاللہ۔ ماسٹر رقیب صاحب، دریالہ ساگر، انہاں نی طرفوں 5000 روپیہ اور ماسٹر اسحاق ہوراں نی طرفوں جی کھلاڑیاں واسطے انعام پہنچنا پیا۔ بس اتنا ہی بہت ہے جی۔ مہربانی جی۔ اللہ کمائی نے تساں جڑے دینے پے، اے ابو ہے جی۔ سنا 100، 10 ہزار ہے۔ اور راتی نیندر اوکھی آسی۔ آؤ شیرا ہوئے۔ اج نا بیسٹ جاپھی ہے جی شیراز عیسائی سوری جی۔ بہترین جاوید کی طرفوں 100 روپیہ اور وصول کرو جی۔ عطاء الاسلام، انہاں نی طرفوں 100 روپیہ جی۔ اے شیراز، شیرے واسطے بھرپور تالیاں جی اس جوان واسطے۔ علاقہ پٹھوار نا، اے موڑا پٹیاں، لیاس نا بھتیجا جی، ضلع آباد ہوتے بہت بہت دودھ پیا ہے۔ اسحاق صاحب نا طرفوں اعلان ہونا مطلوب ہے۔ تھوڑی دیر بعد بھرپور تالیاں مارسو جی۔ اگلی گل بھی میں اعلان کیتا ہی پتہ ہے، منجی یا پنجی۔ جی، جی، بس، زندہ باد۔ پروگرام منعقد ہو رہا جی۔ ٹیم کوچ ماسٹر راجہ قمر صاحب اور دوسرے پاسے ممتاز بٹ راجہ شعیب، ماسٹر قمر صاحب ہوراں طرفوں، راجہ شعیب ہوراں طرفوں اور راجہ سجاد بشیر ہوراں طرفوں دعوت دتی جانی۔ سویرے سائیکل ریس ہوسی، اس بعد پیدل ریس ہوسی، اس بعد کبڈی میچ ہوسی۔ آج فتح خان، ہاں، غلام صاحب، فتح خان 500 روپیہ غلام نی طرفوں، بخیر داخلے۔ آؤ جی، اور فتح خان جی 500 روپیہ وصول کرو جی۔ غلام خان نی طرفوں جی۔ شابا پتر، بہت محنت کرو پتر، محنت کرو تساں، حوصلہ افزائی ساڑی طرفوں۔ شابا کرو۔ اور طارق کیبل والے نی طرفوں جی، علی جاوید نی طرفوں، محمد حسین نی طرفوں جی، اے انعام آیا جی، آؤ۔ محمد حسین نی طرفوں 100 روپیہ جی، انیس جاوید نے طارق، انہاں نی طرفوں جی۔ آ جان۔ کیونکہ اگے بہت انہاں نے بکنگ ہوئی حال ہے۔ انہاں نے اعلان کیتا سی کہ جیڑا تیسری شادی کرسی، اے دوئے کاروباری شخصیات جی، چوہدری توقیر اسلم صاحب اور ملک اسد صاحب۔ ایک بندے آکھیا جی کہ ماڑا پیلس شادی ہال فری، تے دوسرا آکھیا جی کہ 10 تولے ادھی قیمت ہے۔ اگر کوئی دل رکھنا تو اور ناں لکھاؤ جی ساڑے کول، تے تیسری شادی اساں کرا سکنے۔ ملک، ماسٹر صاحب، گھر جا کے پتہ دسو۔ انیس جاوید جی، اے ہر میدان وچ کھلاڑیاں نی اور انتظامیہ نی بھرپور معاونت جی۔ اج انہاں 5000 روپیہ دتا جی محمد حسین دریالہ ساگر جی۔ اخلاق ہوراں نے جی کہ سارے دوست اچھے میچ پر اور راجہ سجاد بشیر ہوراں طرفوں وی اور راجہ شعیب ہوراں طرفوں۔ بڑا زبردست۔ اگر ایک کبڈی نا میچ پسند ہے، بھرپور تالیاں لیاس اور محمد حسین نے ناں جی۔ تالیاں جی، تالیاں۔ آ یار، میں چپا لایا، آؤ جی۔ تالیاں، یار، ہمارے کوئی ٹیکس والا تالیاں۔ 500 روپے جی۔ سردار جی۔ 500 روپیہ اور محمد حسین۔ بہت اچھے۔ سلطان عجاب ہوراں طرفوں 500 روپیہ جی، ثاقب بجلی۔ 2000 روپیہ سلطان عجاب صاحب جی۔ ہائے، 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 ہائے۔ اے بچو، حلال نی کمائی ہے، 2000 روپیہ جی۔ دھوکہ نہیں۔ میں ایک بار پھر ملک صاحب۔ آصف یار صاحب، اے اساں جی ایک میچ کراساں، اساں حبیب چوک، اس نے اعلان پر ہونا نہیں، اس نے جو مہمان خصوصی آصف یار ہوراں کی رکھساں۔ ہن صاحب جائے۔ اور اشرف صاحب کیا ہو جی؟ اشرف صاحب ٹیم کو ڈبے خالی کرو خالی۔ اے جگہ خالی کرو نا، گاڑی کیا کیا آنے۔ طرفوں اور بالخصوص چوہدری محمد الیاس، جڑے کہ پروگرام نے چیف آرگنائزر ہیں، راجہ محمد حسین پروگرام نے چیف آرگنائزر، جنہاں نی نگرانی چ کبڈی خوبصورت میچ ہویا، زبردست مقابلے تو بعد، زبردست مقابلے تو بعد میزبان ٹیم جڑی سی، انہاں اے میچ 58 پوائنٹ نے، دوسرے کتنے سی؟ 38 پوائنٹ رنر ٹیم نے اور 58 پوائنٹ ونر ٹیم نے۔ اج نی ٹیم نا بہترین کپتان جڑا سی، او شیراز شیراز سی۔ انعامات نا سلسلہ شروع ہونا۔ میں، میری طرفوں اگر نوجواناں نی حوصلہ افزائی ہونی تو میں ہر میدان وچ، ہر جگہ میں حاضر ہاں۔ چوہدری توقیر حسن صاحب نی طرفوں 10,000 روپے جی، بہت مہربانی، بہت شکریہ جی۔ سونا آ جائے انہاں کول باقی ہے جی۔ انعامات نا سلسلہ شروع کیتا جانا جی۔ ملک حمزہ جی سنی کیتا۔ 10,000 روپیہ ملک حمزہ اعلان کیتا جانا جی۔ اج نے ونر ٹیم نا بہترین جاپھی جی محمد قدیر آف دریالہ ساگن جی، بھرپور تالیاں جی قدیر نے ناں نیاں۔ دریالہ ساگن۔ جو نا تالیاں جی قدیر نے ناں نیاں جی۔ فوٹو بناؤ تاکہ کل تساں نے 8 کا مقدس دن۔ مہمان ٹیم نا بہترین جاپھی بھی ہے، ساہی بھی ہے، آل راؤنڈر ہے جی، بہترین کھلاڑی ثاقب شاہ چوہدری، بھرپور تالیاں نال تشریف لیا۔ اپنے دست مبارک نال اے گھڑی، اے وال کلاک جی، اے تساں داسی تساں نال جی، اور اے کھاریاں جی، جیہڑے وال کلاک چلی رہے سی، ساز پانے رہے، اساں کی یاد کرنا رہے، ساجد غیاث بھٹی صاحب۔ ہاں، کپتان بہت اچھا ساہی پٹھوار نا محمد شیراز عرف شیرا، بھرپور تالیاں۔ چوہدری توقیر اسلم صاحب، انہاں نے دست مبارک نال ٹرافی۔ آؤ جی، آؤ۔ شیراز نے ناں نیاں تالیاں جی، اے بھی ساڑے علاقہ پٹھوار نا نوجوان کھلاڑی ہے جی۔ ہاں جی، تھریالہ سیکٹر نا بہترین ساہی جی عبد المنان، آؤ جی، اور اپنے خوبصورت انعام۔ اے وال کلاک جی، اے کس کی دیسو جی؟ ہاں، عبد المنان غفور بھٹی صاحب نے دست مبارک نال۔ او سوری، غفور کیانی جی، سوری جی، سوری۔ سابق ناظم گجر خان جی، سوری جی، غفور کیانی جی، بھٹی صاحب نال ملانے نے اپنے۔ بہترین کھلاڑی، مین آف دی میچ، تصور نارووال والا، انعام دیسن جی، شاہد غیاث بھٹی نے دست مبارک نال وصول کرسی۔ موبائل انعام جی، بھرپور تالیاں جی۔ موبائل آؤ جی پتر جی، موبائل۔ اے ہن موبائل ساڑا نمبر دے جائے تاکہ اساں کی ضرورت پے تساں کی بلائی کر سکاں۔ تصور جی، اے ماسٹر تاج صاحب نا خصوصی عزیز ہے جی۔ اج نے جیہڑے امپائر ہیں، انہاں کی بھی دوسرا انعام جی محمد الیاس، اے چیف آرگنائزر بھی ہے، امپائرنگ بھی کیتی نے، خود بھی پلیئر دے، تے ہاں، سارے آپ ہی کرے۔ انم بڑا ریڈیاں مڑ مڑ۔ اور رنر اپ نی ٹیم نا کپتان جی، جیہڑا کہ اج نی کھاریاں نی ٹیم ہے جی، رنر ٹیم نا کپتان ساجد غیاث بھٹی اور ملک انصر صاحب نے دست مبارک نال وصول کرو جی رنر۔ ملک انصر صاحب اور توقیر اسلم صاحب، غیاث بھٹی صاحب۔ تساں جناب، توقیر اسلم صاحب، تساں چوہدری عظیم ہوراں نال آ جاؤ۔ عمران مانی اور شیراز شیرا۔ اعلان کیتا، کون کیتا؟ شیرا۔ شیرا جی، اچھو نا تساں بھی نال۔ اپنی تصویر چوہدری عظیم ہوراں نال بناؤ۔ جے کل ممکن ہے تے تساں کول اچھاں تے تساں سیانی کول آئے۔ ہاں، تصویراں اپنے سجائی تے رکھساں اسی اندر۔ اساں موبائل اپر بھی سجائیاں ہیاں۔ تے نال اے صرف موبائل اپر نہ۔ ہم قلندر مزاج لوگ ہیں، کسی کے لیے بددعا نہیں کرتے۔